Machallah, vous allez bien. Donc, j'ai préparé mon petit déjeuner. Petite salade avec des œufs. هنطيب bien sûr بالزبدة اللي قلت لكم عليها بس كل دهون الحيوانية خلاصوا لي مي خدمتهم على كل حال هي واجدين اليوم نكمل معاهم. Mais je vais vous montrer mon petit déj. واش فيه. Voilà la petite salade حضرتها tomate concombre et فلفل. البيض تاعي هذا حنديهم معايا. لا فينيغاتي اللي مخدومه بار ديفو. علاش راني ندير هكذاك باسكو لازم نريح صايمه باش نروح ندير لي زاناليز باش نقدروا نشوفوا حنا كيف. بيان سور لازم واحد يتبع روحو، مازالش يدير هكذاك برك نشوفوا لي زاناليز ونقول لكم واش راح نديروا ومن بعد نعليها بليس. بسم الله. Donc voilà درت prélèvement de sang. نحيت جاتني بقرة بنتها لا فيتامين دي. جي في دونك FNS glycémie uricrea uricobullion رينال وتانيك بور لو بيلون هيباتيك باش نشوف الكبده كيفاش راهي تخدم انتي كنا لو بيلون ليبيديك بيان سور فيو كو راني هاي فات باش نوريكم باللي الهاي فات ما عنده الفات مليح ما عنده حتى اثر على لي تريغليسيريد. دو كونترير كي تاكل السكاكر والزيوت اللي ماشي مليحه هما اللي عندهم اثر. دونك جي في تو سا وتانيك درت لا فيتامين دي مهمه جدا. هي طلعت لي غاليه وحدها 500,000 دونك جيماجين لي سي تري شير. دونك هي طلعت لي كلش غالي. دونك فوالا جو في ريكوبيري لي ريزولتا عشيه ان شاء الله. جو في فو مونطري. ايا باي باي. Donc me revoici à la pharmacie. Maintenant je vais prendre mon petit déj. D'habitude normalement on était fait d'armélium, c'est un cas particulier parce que peut-être les analyses, شوفوا les analyses. Donc fallait نروح صايمة. On va manger douka et je vais vous montrer le plat final parce que زدت له حاجة. شوف البان دابا. الحمد لله. Donc voilà mon petit déj كيما قلت لكم بيض لا سالاد اللي درتها ان تي و اون بوري دو شو فلور. دونك لا بوري دو شو فلور كنت خادمتها من قبل بلا ديروا واش سموها بطاطا. انا درت شو فلور فورتها ومخدومه وفيها البيض تاعي هذيك. دونك فوالا وكيما قلت لكم لازم ديما نتبع واش راني ناكل. فوالا بور لو مومون جي 744 كالوري. Une tomate, un poivron, concombre, aussi chou-fleur, des œufs, 3 œufs, ou Lipton, un thé vert, un thé noir, ou olive oil. Bien sûr, il faut لازم تحطهم de 3 normalement, je pense. Donc ça me donne 744 calories, ça va. 65 grammes de fat, ça va. 23 grammes de protéines. Les protéines au moins les صعب باش نلحق 141 ou 13 grams of net carbs. Donc voilà. Pour mon petit déj, ça va, ça marche. Salut encore une fois. Donc دوجيك نهضر لكم على واش راني حاسه دوكا. Il est pratiquement il est 1h50 راهي قريب الزوج وصدقوني ما حسيتش بالجوع. جي ميم با فان ابري لو ريبا اللي ديتو الصباح باش تعرفوا جو انا جي با انسولين ريزيستنس وما عنديش هذاك الكريفينغز باسكو صافي ان بون مومون ملي حبست السكاكر وكلش. دوك ما عنديش هذاك الكريفينغز ولا. باغ كونطخ الناس كي يبداو هذا الريجيم يبداو شويه سورتو اللي عندهم ميتابوليك سيندروم ولا عندهم دي بروبليم مع الانسولين وكلش يبداو يحسوا بالجوع. يعني هذاك الجوع يكون اكزيستي شويه. باغ كونطخ سا فا ديسباريتر افيك لو طون. راح يديسباري يختفي مع الوقت مع لافونسمون مع الكيتو دايت باسكو لو بوين اسونسيال تاع الكيتو دايت ولا هذا النوع تاع لي ريجيم هو انه ينقص لك الانسولين. دوك كي ينقص لك الانسولين ما راحش تحس بالجوع، ما راحش تحس بهذاك الكريفينغز، ما راحش السكر يطيح لك ويطلع لمخك يقول لك I need something to eat. دونك سي سا لا بوتي نتاع لو ريجيم اليمونتير. هذا سي سورتو عند الناس اللي يعانيو من الانسولين ريزيستنس ولا تلقى
اللي عندهم زياده الوزن تاعهم ولا اللي عندهم دي بروبليم ميتابوليك كيما قلت لكم الاش دي ال هابط التريغليسيريد طالعين وما اذا ليبرتونسيون ارتيريال ولي بور لي ديابيتيك سي يفو لازمهم معسه شويه لازم سوبرفيزيون ميديكال وتانيك لازم يكون عندهم ان غلوكومتر علاش الغلوكومتر باش يقعد ديما يتستي لهم نسبه السكر في الدم سي جامي باش نقدروا نقصوا لهم لي ميديكامون تاعهم شويه شويه دونك سي بور سولا سي كالكو شوز دو تري امبورطون والكريفينغز هذوما يروحوا مع الوقت سي بور سولا تدخلوا ديما مع الكيتو دايت ندخلوا معها الانترميتنت فاستينغ بور لو مومون انا je me permets pas parce que I'm trying to gain weight, je suis en train d'essayer de gagner un peu de poids. Donc intermittent fasting sera l'étape supérieure. Maintenant, مازال ما ندخلهاش بالك après 3-4 semaines ou bien après 2 mois. Ça dépend l'évolution de le poids تاعي. Donc après inchallah je vais récupérer les résultats تاع les analyses ونقراهم كيف كيف ونتشوكاو كيف كيف. هيا نشوفكم بعد ان شاء الله. باي باي. pour hier enfin pour tout اليوم sera la même chose كيما البارح vu que قعد لي وما تعشيش ما قدرتش I was so full j'ai pas pu manger donc ça sera ça aussi la même chose كيما البارح du poulet et des légumes les légumes نقدر ناكلهم bien sûr il y a pas de tomates mais aujourd'hui je vais faire la même chose le même menu pour demain inchallah mais avec de la viande voilà bon حبيت تكون عندنا live reactions تاع les résultats ok et on va voir واش كاين نشوفوها ومن بعد نروح للدار ونشوفوها ان شاء الله لايف رياكشن ما فتحتهاش نفتحها لهيه قدامكم وشوفوا الرياكشن تاعي لايف hello encore une fois nous revoilà on va décortiquer شويه les analyses et les résultats عيد نروح لهم على بالك باش ما ندوهم ليش رحت لهم 3 fois باش à 6h30 j'ai pu les récupérer donc بلا ما نطول عليكم نانا نشوفوا les résultats donc les analyses اللي درتهم j'ai fait تقريبا نقدر نقولوا بيلون جينيرال فيه بيلون هيباتيك رينال بيلون ليبيديك بيلون فيريك ولا فناس ولا غليسيمي وبيلون رينال ثاني دونك اون فا سون طاردي نروح نشوفوا لي ريزلتا ام سو اكسايتد وي نبداو بالافناس بون السكر عادي 0.7 دونك اجون سي نورمال لوري ولا كريا 0.42 سي نورمال هو باي واش يهمكم سورتو البيلون ليبيديك البيلون ليبيديك باسكو ناكل في الدهون بزاف على جال الكيتو هذاك هو اللي يهمكم en tout cas c'est pas récemment que بديتها ça fait longtemps شفتو في رمضان je pense je sais pas si j'ai partagé avec vous mais بديتو depuis هذاك الوقت mais je suis plus sérieuse du cas pour les FNS normalement tout est normal à part les hématies وما طالعين علاش راهم طالعين باسكو حنا في منطقه مرتفعه الاكسجين ينقص كي الاكسجين ينقص الكريات الحمراء يزيدوا الجسم يقول لك زيد كريات الحمراء باش ننقلوا بلوس دوكسيجين دونك على بها نلقاوها زايدين سي 5.55 هذوما زايدين لو بيلون ليبيديك باغ كونطخ pour le cholestérol elle est 2.6 les valeurs normales 2.40 maximum طالع مي جو شنو هو طالع هو الاش ديال اللي طالع triglycéride 0.76 لازم يكون بين 0.5 و 1.50 دونك ام جود le cholestérol HDL هو 80 mg donc une valeur normale de 55 à 65 le HDL تاعي طالع perfect et le LDL تاعي طالع aussi 174,8 et les valeurs normales 150 تشوفوا وقت كي لكم لي ستوري في انستغرام في كوليسترول LDL كي تروحوا لي هايلايتس تلقاو باش نقدروا نعرفوا واش من تيب تاع LDL راني اسكو LDL مليح ولا ماشي LDL مليح LDL دو تيب A ولا دو تيب T بي واش قلنا نقسموا التريغليسيريد على الاتش دي ال ونشوفوا لي فالور دونك كي نقسموا التريغليسيريد على الاتش دي ال واش نلقاو عندي لي تريغليسيريد 0.76 غرام بار لتر كي نحولهم الملي غرام بار ديسيتر على خاطر لازم نفس لي فالور راك تعرفوا نلقى 76 كي نقسمها على الفالور تاع الاتش دي ال اللي هي 80 نلقى 0.95 سي باسكو راكم تشوفوا هنا 0.95 اللي هي قلنا باش يكون في لو بون تيب لازم يكون اقل من 1.7 لازم يكون اقل من 1.7 دونك perfectly fine LDL راهو طالع مي لو بون تيب لو تيب A فيريفي لي ستوري لي هايلايت على ستوري بالك جو بوبليي لا فيديو هنايا في يوتيوب باش هكاك تقدروا تروحوا ليها دونك aussi j'ai fait le bilan ferrique le fer c'est important pour moi surtout que باش نشوف المخزون
تاع الحديد تاعي. وثاني قدرت لا فيتامين دي، سي لا فيتامين دي كي ما بري لو بلوس، سي هي اللي غاليه بزاف، دونك c'est un petit peu cher. Donc la ferritine, la dernière fois qu'il resta, ça fait plus de 6 mois, elle était à 30. Walhamdulillah, malgré que j'ai perdu du poids, malgré que bzaf, alhamdulillah, on est 31. Donc mon objectif est d'arriver à 50, لازم نلحق 50 nanogrammes, ça c'est mon objectif. Par contre la vitamine D, هي قلت لكم 75% 80% des gens يعانيوا من la vitamine D من نقصها. Et mon résultat, alhamdulillah, it's good. Les valeurs normales, c'est entre 30 et 100 nanogrammes par millilitre. Et je suis à, alhamdulillah, 88 nanogrammes par millilitre. ضربة الشمس والبيض واللحم هما اللي يعاونوا. Donc voilà, je vous ai partagé mes résultats. Alhamdulillah, so far so good. Donc ça c'est juste pour vous prouver que les fats, les good fats are not bad for you. They're not bad. احنا نخافوا منهم. Il y a pas mal de recherches aussi qui prouvent ceci. Donc نشوفكم في الباقي تاع الفلوج. See you bye. Bye bye. Il est 10h passé, presque 11h. Je me force à manger parce que je suis vraiment so full. I'm so full. Donc باش نلحق les calories, surtout الدهون. عمرتها زيت زيتون هذه سلطة. j'ai rien mis parce que مانيش قادرة. و4 بيضات هنا. نورمالمون ناكل بون بروث لا وبيا لا سوب تاع العظام اللي درتها اللي خدمتها. Mais I don't think I will be able to do this. Donc si je termine هذا إن شاء الله نلحق 2015 calories. 2015 calories. دونك فوالا تمكنت من الأكل وإكمال يعني نسيف عليا روحي. I still have loose un petite quantité نشربهم في الآخر je pense على 12 قبل ما نرقد. مونطينا ما يدير لي والو سي تو تي نوار اي تو ما عندوش بزاف اثار. سي une petite infusion خفيفة donc ça va pas influencer. Donc نلحق 2015 calories. Je vais prendre une douche et on va parler pour la dernière partie تاع الفلوج تاع اليوم. Salut, لحقنا la dernière partie نتاع الفلوج. واش حب تاع الدوزيام جور واش حبيت نفهمكم comment j'ai fait mes calculs. Donc باش قبل ما تبدا الكيتو ولا le régime cétonique لازم تعرف دير لي كالكول وتالك les objectifs تاعك. انا les objectifs تاعي c'était de prendre du poids. حبيت je gagne du poids malgré que c'est la chose la plus difficile ديرها. je vais نقول لكم علاه. حبيت نربح لو بوا. اول حاجه نديرها هي ندخل لو بوا ديبار تاعي لا طاي تاعي وهو فين ابليكاسيون هاد لو نيفو داكتيفيتي فيزيك نتاعي. هذه لابليكاسيون بيان سي في البي سي تلقاوها. دوك نحطه لكم هنا لتحت لو سيت ويب الكالكوليتر راح يحسب لكم باش كيفاش تحافظوا على الوزن تاعكم، كيفاش شحال من كالوري باش تحافظوا على الوزن تاعكم، شحال من كالوري باش تزيدوا الوزن، وشحال من كالوري باش تنقصوا في الوزن. دونك انا اهتميت باش نزيد في الوزن ولقيت باللي باش نزيد في الوزن environ par semaine 2 كيلو وحاجه par semaine لازمني 2300 كالوري. دونك هذوك 2300 من كالوري واش راح ندير؟ راح نقسمهم على لي بورسونتاج تاع الماكرو تاعي. لازمني 70%
تقريبا 70-75% دهون، 50 غرام فقط، 50 غرام ما نفوتش 50 غرام تاع كربوهيدرات، و entre 0,1 حتى ل 2 غرام ou bien غرام par كيلوغرام نتاع بروتين. دوك كي تحسبهم ودير الحسابات وكاع دوك نحطهم لكم هكذاك يطلعوا لي 83 غرام دو بروتين، يطلعوا لي 170 غرام نتاع دهون و50 غرام نتاع كربوهيدرات في اليوم هذايا فقط. والنومbre de calories 2300. Le truc c'est que j'ai remarqué un régime فيه دهون بزاف le deuxième jour صعيب تاكل بزاف في النهار. دوك الناس اللي حابه تشيان والله العظيم it's your chance، هذه حاجه فريمون ليكم باسكو ما تقدروش تاكلوا كي يكون ريجيم غني بالدهون، صعيب انك تاكل. ابان قهوه الصباح دوك كيماش وريت لكم، ابان نلحق الفطور ما نجوعش كاع هذيك لا بيريود 6 ساعات كاريمون ما نجوعش، نروح نفطر كيما وريت لكم فطور غني بالدهون وما نجوعش كاع حتى تعشيت قبيله تعشيت خذ الحس تعشيت حتى 10:30 ولا 11 غربه بعد ما درت لا سيسيون دو يوغا تاعي وهكذاك. it was very difficult, it was extremely difficult to have dinner. c'était prévu زيد البون بروث j'ai pas pu ومازال لي encore اللوز باش ناكلو من بعد à 12h. دونك باش الناس يديروا لي كالكول il faut faire لي كالكول قبل ما تدخلوا الريجيم، وتاني لازم تضرب حساباتك واش راح تاكل غدوه. انا باغ اكزومبل جو في بريباري واش راح ناكل غدوه بروبلي انا فنيانه وكذا ما عنديش لي زيدي وما عندناش مالوغوزمون في الجزائر ما عندناش انفا سورتو هنا ما عندناش الفاريشن، ما عنديش افوكا، ما عنديش لو سومون، ما عنديش لو طون فري وانا ما نحبش الحوت الكونجلي. دونك سي سا لو بروبليم عندي هنايا. but I don't have problem repeating what I have eaten today. j'ai pas un problème نعاود واش كلت اليوم. دونك سيتي لي بتيت ريمارك نتاع اليوم. جيسبر ما كثرتش عليكم الهضره واستمتعتوا معايا وتعلمتوا حاجه اليوم. نشوفكم غدوه ان شاء الله في حلقه ثالثه نتاع الفلوج.